الحمد لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وأشهد أن أمير المؤمنين عليا ولي الله وأولاده المعصومين حجج الله اللهم صل على محمد وآل محمد. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر الله أكبر الله أكبر. جو آخر میں پڑھتے ہیں نا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، رحمت پڑھ جاتے ہیں السلام علیکم ورحمۃ اللہ، رحمت نہیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ اکبر اللہ اکبر.